बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आप सब मुअज़्ज़िज़ नाज़रीन का इस मीडियम पे खुश आमदीद। मैं हूं आपका दोस्त फयाज जमाल भट्ट। मेरी तरफ से आप तमाम देखने वालों को अस्सलाम वालेकुम, आदाब। नाज़रीन मोहतरम, आप बखूबी जानते हैं कि वक्तन फ़वक्तन हम इस मीडियम के ज़रिए आप तक कुछ इंफॉर्मेटिव प्रोग्राम जो हैं वो पहुँचाते हैं, जिनमें डॉक्टर साहिबान के साथ बात होती है, राइटर्स के साथ बात होती है, समाजी कारकुन के साथ बात होती है, और मकसद यही होता है कि आम लोगों तक जो है सही इंफॉर्मेशन पहुँचे। नाज़रीन मोहतरम, आज जिस शख्सियत को हमने अपने स्टूडियो में दावत दी है, ये डॉक्टर अहमद इफ़रा काजी साहब हैं, जो कि एक यूरोलॉजिस्ट हैं। इसके साथ साथ ये ट्यूमर कैंसर के साथ साथ किडनी स्टोन के माहिर डॉक्टर हैं। आपको बता दें कि इन्होंने अपनी खिदमात मुल्क के नामवर हस्पताल एम्स में भी दी है। वहाँ से इन्होंने क्विट किया है और अब ये अपनी खिदमात जो हैं वादी कश्मीर के मशहूर हस्पताल रमज़ान में जो हैं दे रहे हैं। और आपको बता दें कि ये हर जुम्मा रात सुबह 9 बजे से लेकर दोपहर के 2 बजे तक होप पॉलीक्लिनिक एंड डायग्नोस्टिक सेंटर नियर टावर कुलाक हस्पताल रोड में भी देते हैं। इन्हीं से बात करते हैं और आज का जो मौजू है वो है प्रोस्टेट है क्या। डॉक्टर अहमद इफ़रा काजी साहब, आपका बहुत बहुत शुक्रिया सर। आपका शुक्रिया कि आपने अपना टाइम निकाला। मेरा नाम डॉक्टर अहमद इफ़रा है। मैं एक यूरोलॉजिस्ट, एंड्रोलॉजिस्ट, यूरो ऑन्कोलॉजिस्ट और किडनी ट्रांसप्लांट सर्जन हूँ। मैंने बेसिकली जैसा आपने कहा एम्स मैंने ये कंसल्टेंट अपॉइंट हुआ था, बट मैंने अपना प्रेफर किया कि मैं अपने कश्मीर के लोगों के लिए खिदमत भी कर सकूं, इसलिए मैंने वो छोड़ के यहाँ पे ही प्रैक्टिस करने का फैसला किया। अभी प्रेजेंटली मैं रमजान हॉस्पिटल तुर्जीबाग श्रीनगर में काम कर रहा हूँ, बतौर सीनियर कंसल्टेंट यूरोलॉजिस्ट काम कर रहा हूँ, और मैं यहाँ पे हर थर्सडे को सुबह 9 बजे पेशेंट देखने आता हूँ। शुक्रिया अदा करना चाहेंगे होप पॉलीक्लिनिक को, जिन्होंने आप जैसे काबिल तरीन डॉक्टर साहब को जो है यहाँ पे लाया है। डॉक्टर साहब, हमारा जो मौजू है वो है प्रोस्टेट, क्योंकि आप माहिर हैं इस बीमारी के हवाले से बात करें। ये प्रोस्टेट आखिर है क्या? बेसिकली देखा जाए प्रोस्टेट जो है ये एक नॉर्मल ऑर्गन होता है बॉडी का, जो कि बहुत ही इंपॉर्टेंट रोल प्ले करता है रिप्रोडक्टिव सिस्टम में, यानी कि जो मेल फर्टिलिटी में बहुत ही इंपॉर्टेंट रोल होता है इस ऑर्गन का। ये बजाते को कोई बीमारी नहीं है, जैसा कि लोग बोलते हैं कि हर कोई पेशेंट को आगे तो मुझे प्रोस्टेट है, ऐसा कुछ होता नहीं। प्रोस्टेट एक नॉर्मल चीज है, जिसको बीमारी नहीं है। प्रोस्टेट नॉर्मल है, जिसको प्रोस्टेट नहीं होगा वो एक बीमारी है। अच्छा। प्रोस्टेट ना होना एक मेल को वो बीमारी। बहुत बड़ी बात आप कह रहे हैं, जिसको ना हो वो बहुत बड़ी वो बीमारी। ये कैसे, थोड़ा सा बेसिकली प्रोस्टेट मैंने जैसा कहा आपको कि ये एक नॉर्मल ऑर्गन है, जैसे बाकी हमारा जैसे लिवर है, हमारा ब्रेन है, लंग्स है, वैसे ही एक जो मेल की फर्टिलिटी होती है, जो रिप्रोडक्टिव सिस्टम होता है, उसका एक इम्पॉर्टेंट पार्ट होता है प्रोस्टेट। तो ये नॉर्मली प्रेजेंट होता है, बट हाँ प्रॉब्लम होती है कि जब ये प्रोस्टेट साइज में बड़ा हो जाता है विद एज, जो कि एक नॉर्मल फिनोमेना होता है, बट विद एज साइज में बड़ा होकर जब ये यूरिनरी प्रॉब्लम्स करने लगता है, वो प्रॉब्लम उसको हम बोलते हैं, उसकी वो बीमारी के रूप में जाहिर होता है। जब इसका ग्रेड जो है, जब इसका साइज इंक्रीज हो जाता है, तो वो प्रॉब्लम। अच्छा डॉक्टर साहब, ये मुझे चीज़ एक बता दीजिए, ये प्रोस्टेट किससे होता है, जरा आपको ये बता दीजिए। जो प्रोस्टेट की एनलार्जमेंट होती है, बेसिकली प्रोस्टेट की एनलार्जमेंट एक नॉर्मल फिजियोलॉजिकल प्रोसेस होता है, नॉर्मल प्रोसेस होता है एक एजिंग का। जो इंसान जो हमारे मेल्स 50 से वो बढ़ने लगते हैं, उनके बॉडी में एक चेंजेस आती हैं, जिसकी वजह से प्रोस्टेट का साइज इंक्रीज होने लगता है। अच्छा। कुछ हद तक ये नॉर्मली इंक्रीज होता है, बट बिकॉज ऑफ सम कोई प्रॉब्लम हो, या जेनेटिक प्रॉब्लम हो, या पेशेंट को कोई डाइटरी लाइफस्टाइल चीज़ ऐसी हो, उस या पेशेंट का कोई अगर कोई और बीमारी हो, मिसाल को अगर किसी पेशेंट को प्रोस्टेट कैंसर हो जाए, उसकी वजह से इसका एबनॉर्मली इंक्रीज हो जाता है। उस टाइम पे ये यूरिनरी प्रॉब्लम्स करता है। अब इसमें क्या क्या रीजंस हैं बढ़ने के रीजन, अबनॉर्मल बढ़ने के रीजन क्या क्या होते हैं? डायबिटिक पेशेंट, उनमें इसके बढ़ने के चांसेस ज़्यादा होते हैं। आजकल हम देखते हैं कि हमारे ओबेसिटी बहुत कॉमन हो गया है हमारे कम्युनिटी में, तो ओबेसिटी की वजह से प्रोस्टेट का साइज भी ज़्यादा बढ़ता है, तो वो भी एक पॉजिटिव फैक्टर बनता है इसमें। स्मोकिंग इसमें एक पॉजिटिव फैक्टर रहता है इसकी प्रॉब्लम्स में। अब जिस तरह आप कह रहे हैं कि एज के साथ ये फिर बढ़ता ही जाता है, यहाँ प्रॉब्लम होती है, बढ़ना ही एक बीमारी हम कह सकते हैं, तब प्रॉब्लम है। ये मुझे बता दीजिएगा कि एक आम इंसान को, एक आम शहरी को, एक आम इंसान को कब पता चले कि
یہ پراسٹیٹ اب بہت زیادہ بڑھ گیا. بیسیکلی جب پراسٹیٹ کی پرابلم ہوتی ہے کسی میں, جب کہ پراسٹیٹ کے جو سمپٹمز آتے ہیں کہ اس کے کشمیر میں پراسٹیٹ کے اثرات جب آنے لگتے ہیں, اس میں کچھ سمپٹمز آتے ہیں. اس میں 2 قسم کے سمپٹمز ہوتے ہیں. ایک تو یہ اریٹیشن کا, اریٹیٹو سمپٹم کو بولتے ہیں, اور دوسرے جن کو ہم اسٹوریج سمپٹم بھی بولتے ہیں, جو پیشاب کی جو تھیلی ہوتی ہے اس میں جب پیشاب بانچ بنا تک میں پرابلم کرنا. باقی سمپٹمز سٹوریج سمپٹمز. بیاکھ سمپٹم وائڈنگ سمپٹم, یعنی کہ ییٚلہِ پیشاب کرنے وز پیشاب وت پرابلم کران, مطلب پیشاب نارِ دباؤ دِوان, تمہِ سۭتۍ چھُ پیشاب کرنس منٛز پرابلم. یِم 2 قٕسم پرابلم چھِ آسان. اکھ چھِ آسان سٹوریج پرابلم, بیٚیہِ چھِ آسان وائڈنگ پرابلم. یِم قٕسم پرابلم چھِ یِوان, یِمو سۭتۍ اَسہِ اکھ انڈِکیشن چھِ لگان پتہ پیشنٹس کہ مےٚ چھِ کینٛہہ پرابلم, پیشابس پراسٹیٹک پرابلم ظٲہر. وۄنۍ کیٛاہ پرابلم چھِ, اکھ سٹوریج پرابلم کیٛاہ چھِ آسان, یتھ منٛز چھِ یِوان انسانس یی گرِ پیشاب بار دۄہس منٛز بار یِیَس پیشاب. دۄہس منٛز نارملی چھُ انسان پانٛژھ یا 6 پھِرِ کران پیشاب, تٔمِس یی 10 لٹہِ پیشاب, گنٹہٕ پتہٕ گنٹہٕ 2 گنٹہٕ پتہٕ پیشاب چھُ اکھ یہِ سمپٹم چھُ گژھان. بیاکھ سمپٹم ہیٚکہِ ٲسِتھ تٔمِس یی پیشاب أرجنٹ چھُ یِوان, سُہ ہیٚکہِ نہٕ پیشاب رُکِتھ کینٛہہ, یہاں پیشاب چاڑ یی تٔمِس چھُ پیشاب پیوان گژھُن بِلکُل پیشاب کرنہٕ خٲطرٕ, نتہٕ ژٔلۍ نیٖرِتھ, تٔمِس چھُ نتہٕ ژیٖر نیٖرِتھ ژٔلِتھ. یہِ سمپٹم چھُ گژھان. بیاکھ سمپٹم چھُ آسان راتس چھُ پیوان پیشابس خٲطرٕ نیندرِ منٛز وۄتھُن پیوان. نارملی اگر انسان ہُشار چھُ آسان تٔمِس چھُ نارملی پیشاب یِوان راتس, اگر تُہۍ تہِ آسیو پتہ. بٹ اگر سُہ نیندرِ منٛز ہُشار گژھِ پیشاب کرنہٕ خٲطرٕ دۄیہِ پھِرِ یا دۄیہِ پھِرِ تمہِ کھۄتہٕ زیادٕ پھِرِ, سُہ چھُ اکھ سمپٹم علامات آسان. ڈاکٹر صٲب یہِ ؤنۍتو مےٚ کہِ یہِ چھا صرف مردن منٛزٕے یوت کِنہٕ یِم زن کہِ سانہِ ماجہِ بیٚنہِ کورِ چھِ یِمن منٛز تہِ یِم چیٖز؟ پراسٹیٹ چھُ خٲلی مردن منٛز آسان. پراسٹیٹ گلینڈ چھُ خٲلی مردن منٛز آسان. اس لیے پراسٹیٹ گلینڈ سۭتۍ یُس یِم پرابلم آسن, یِم علامات ہیٚکن یتھ منٛز تہِ ٲسِتھ لیڈیٖزن منٛز تہِ, مگر تِمن ریٖزن چھِ بدل آسان, تِہنٛدۍ ریٖزن چھِ ڈِفرنٹ آسان. مگر پراسٹیٹ گلینڈ سۭتۍ گژھِ خٲلی مردن منٛز, کیازِ کہِ یہِ گلینڈ چھُ خٲلی مردن منٛزٕے. لیکن ہو سکتا ہے کہ یہ سمپٹمز ہیٚکن ٲسِتھ بوتھ میل اور فیمیل میں بھی. تِمن چھِ مطلب فیمیلن منٛز چھِ ریٖزن ڈِفرنٹ آسان یِمن سمپٹمن, میلزن منٛز. یہ تھوڑا بہت اگر ؤنِو سانہِ ماجٮ۪ن بیٚنٮ۪ن خٲطرٕ, تِکیازِ واریاہ ماجہِ بیٚنہِ یِم زن کہِ منٛدچھان چھِ گرِ تہِ وننس, تِمن منٛز کُم سمپٹمز چھِ آسان تاکہِ اگر کانٛہہ بیٚنہِ یا کوٗر آسہِ وٕچھان سُہ کرِ واقعی. سمپٹمز چھِ سیم بٹ تِمن چھِ ریٖزن چھِ ڈِفرنٹ تِمن کیازِ چھُ گژھان. تتھ منٛز تہِ ہیٚکہِ ٲسِتھ تِمن ہیٚکہِ زیادٕ پیشاب یِتھ, تِمن ہیٚکہِ أرجنٹ یِتھ پیشاب نیٖرِتھ ژٔلِتھ, تِمن تہِ ہیٚکہِ راتس گرِ وۄتھُن پیوان. تِمن چھُ بیسِکلی زیادٕ پہم آسان بِکاز آف ایج سۭتۍ چھُ یُس پیشاب بانٛد چھُ آسان سُہ چھُ زیادٕ سینسٹِو گژھان, اوور ایکٹِو گژھان. تِمن چھُ یہِ زیادٕ پہم آز آسان. اچھا مےٚ ؤنۍتو ڈاکٹر صٲب کہِ وۄنۍ اگر کانٛہہ سون بوے ییٚمِس یہِ آسہِ یا سٲنۍ بیٚنہِ موج کوٗر ییٚمِس یہِ آسہِ, کیٛاہ وقتس پٮ۪ٹھ علاج کرنہٕ سۭتۍ ہیٚکہِ یہِ پراسٹیٹ ختم گٔژھِتھ؟ بالکل بیسکلی چھُ اگر پیشنٹس یِم سمپٹم آیہِ, یوٗتاہ جلدی تِم اَسہِ جلدی علاج سٹارٹ کرن تیوٗتاہ چھُ ریسپانس اصل آسان. یوٗتاہ لیٹ گژھِ تیوٗتاہ ہیٚکہِ یِمن پیشاب بانس پرابلم گٔژھِتھ. اس لیے چھُ ریسپانس ٹُو ٹریٹمنٹ چھُ کم گژھان یوٗتاہ لیٹ پریزنٹیشن گژھِ. اکھ نوجوان یُس زن کہِ یا سٲنۍ موج بیٚنہِ یۄس 35 یا 40 ؤری, أمِس کُمن چیٖزن ہُنٛد خیال پزِ اتھ ایجہِ منٛز تھاوُن تاکہِ یہِ گژھِ نہٕ اَمہِ شِکار گژھُن کینٛہہ یا یہِ گژھِ نہٕ اَمہِ شِکار گژھُن کینٛہہ؟ احتیاط چھُ, اکھ چھُ لایف سٹایل سون یُس ڈایٹری ہیبٹس چھِ تِمن چھُ گۄڈٕنیتھ چھُ کنٹرول کرُن. چاے واے تِم تتھ چھُ کم کرُن, کھنڈ نوٗن کھنڈ زیادٕ کیفیٖن یُس لپٹن چاے چھِ آسان سُہ چھُ کم کرُن. اگر سموکِنگ چھُ کران تتھ چھُ کنٹرول کرُن, سُہ چھُ اکھ واریاہ بوٚڑ کنٹربیوٗٹنگ فیکٹر آسان یِمن ڈِزیٖزن. اگر کٲنٛسہِ وزن زیادٕ چھُ وزن چھُ کم کرُن, سُہ چھُ اگر کانٛہہ کنٹرول اِنِشل کنٹرول کرِ ڈِزیٖز گژھِ نہٕ کینٛہہ. فیٹ ڈایٹ, ہاے اویلی ڈایٹ, مطلب زیادٕ اویلی ڈایٹ چھِ کھٮ۪وان تِمو چیٖز, یا سپایسی ڈایٹ چھِ آسان تِمو چیٖز چھِ زیادٕ گژھان. سمپٹم پراسٹیٹک سمپٹم چھِ آسان یا پیشابانی سمپٹم چھِ آسان تِم چھِ زیادٕ آسان. اچھا ڈاکٹر صاحب آپ اس کے ماہر ہیں اور کیونکہ آپ نے ایمز میں بھی سروس دی ہے, اب کلگام کے ساتھ ساتھ سری نگر میں بھی دے رہے ہیں, یہ بتا دیجیے گا کہ تعداد کیا دن بدن بڑھتی جا رہی ہے, کم ہوتی جا رہی ہے؟ بیسکلی ہم ایسا بول سکتے ہیں کہ اس میں ایک بحث جیسا آتا ہے کہ اب زیادہ اویئرنیس آ رہی ہے لوگوں میں, تو ہمارے پریزنٹیشن زیادہ بڑھ رہی ہے. تو ہم بول سکتے ہیں کہ تعداد بڑھ رہی ہے, بٹ ایکچولی لوگ اویئر ہو رہے ہیں تو ہمارے پاس زیادہ آتے ہیں. یعنی لوگوں کو اب جو ہے نا اپنی صحت جو پیاری لگتی ہے, اویئرنیس آ رہی ہے کہ ہمیں کہاں جانا ہے, کس کے پاس جانا ہے, وہ اویئرنیس زیادہ آ رہی ہے. اور ارلی ڈیٹیکشن ہو رہی ہے, بیماری کے ارلی ڈیٹیکشن ہو رہا ہے.
اور تھوڑا بہت ہے انکریز بھی, انسیڈنس کا انکریز بھی ہو رہا ہے, کیونکہ آپ کو پتہ ہے آج کل ہمارے ڈائٹ جنک فوڈ انکریز ہو گیا ہے, باہر کا کھانا زیادہ ہم کھاتے ہیں, اس کی وجہ سے انسیڈنس بھی انکریز ہو, بٹ موسٹلی زیادہ ہے کہ آپ لوگوں کا لینا زیادہ ہے. اور بہت بڑی بات ہے, کیونکہ اویئر کسی کو کرنا یہ بہت بڑی بات ہے تاکہ وہ وقت پہ علاج کرے. ڈاکٹر صاحب جاتے جاتے ضلع کلگام میں آپ ہیں, ہر جمعرات آپ یہاں ہوتے ہیں 9 سے لے کے 2 بجے تک وہ پالی کلینک پہ. مجھے ایک چیز بتا دیجیے گا, میسیج کیا رہے گی بالخصوص ساؤتھ کشمیر اور خصوصاً کلگام کے ان لوگوں کے لیے جن کو یہ پرابلم ہے؟ بس میں سب سے بڑا یہی میرا میسیج رہے گا کہ آپ سب سے پہلے کہ احتیاط کریں تاکہ یہ ڈیزیز نہ ہو, پریونشن کریں, بیکاز آپ کو پتہ ہے کہ ہم بولتے ہیں کہ پریونشن از بیٹر دین کیور. ٹھیک, سب سے پہلے آپ پریونشن کریں. اور اگر کسی کو, جیسا میں نے کہا, کسی کو یہ سمٹمس آ رہے ہیں, اسٹارٹ ہو رہے ہیں آنا, تو شرمائیں نہیں, آپ بالکل بے جھجک اپنے یورولوجسٹ کے پاس جائیں, اپنے جو قریبی ڈاکٹر کے پاس جائیں جو نیئرسٹ ہوگا, جائیں, ان کو بولیں, کھل کے بولیں اپنی ڈیزیز کے بارے میں, تاکہ وہ جلدی سے جلدی اس کا علاج کریں. میں اویلیبل رہوں گا تھرسڈے کو اس کلینک پہ, وہ ڈائگنوسٹک سینٹر پہ, آپ میرے پاس آ سکتے ہیں. اور خالی پراسٹیٹ کے ریلیٹڈ نہیں, کڈنیز کا کوئی بھی پرابلم ہو, چاہے وہ اسٹون ریلیٹڈ ڈیزیز ہو, چاہے وہ کوئی آپ کا ٹیومر کینسر ہو, اسٹون کا, بلیڈر کا, کچھ بھی ریلیٹڈ اس کے ریلیٹڈ ڈیزیز ہو, یا کوئی اگر میل کی کوئی بھی سیکشل یا انفرٹیلیٹی ریلیٹڈ پرابلم ہو, اس کے لیے آپ مجھ سے آپ رابطہ کر سکتے ہیں. بہت بہت شکریہ, بہترین میسیج, اور ہم ایک بار پھر ہوپ کا بہت بہت شکریہ ادا کرتے ہیں جس طرح انہوں نے آپ جیسے قابل ترین ڈاکٹر کو یہاں پہ جو ہے لوگوں کے لیے رکھا ہے. آپ کا بہت بہت شکریہ سر. آنے والے وقت میں ضرور آپ کسی اور موضوع پہ بات کریں, کیونکہ آپ بہت سارے جو بیماریاں ہیں ان کے آپ ماہر ہیں. بہت بہت شکریہ سر. ناظرین محترم, آپ نے ڈاکٹر احمد افرا صاحب کی بات سنی, اور جس طرح چاہے اللہ بچائے, چاہے کسی کینسر آسیا, چاہے کسی ٹیومر آسیا, چاہے کسی کڈنی یس زن کہ کٔنِش چھِ وَنان سۄ آسیا, یا پیشابٕچ کانٛہہ پرٛابلِم آسیا, تۄہہِ چھُنہٕ باقٕے کُنہِ جایہِ گژھنٕچ ضروٗرت کینٛہہ, تِکیازِ ڈاکٹر احمد افرا قاضی صٲب چھُ وۄنۍ پرٛٮ۪تھ برٛٮ۪سوارِ صُبحس 9 بجہِ پٮ۪ٹھ دُہچہِ 2 بجہِ پٮ۪ٹھ تام آسان ہوم پالی کلنک اینڈ ڈائگناسٹک سینٹر نیر ٹاور کلاک ہسپتال روڈ. تُہۍ اگر یژھِو پنُن صحت بچاوُن تہٕ اکہِ لٹہِ ییٖزیو ضروٗر ہوم پالی کلنک اینڈ ڈائگناسٹک سینٹر نیر ٹاور کلاک ہسپتال روڈ کۄلگام. بیٚیہِ اکہِ لٹہِ چھِ أسۍ ڈاکٹر افرا احمد قاضی صٲبُن سٮ۪ٹھاہ سٮ۪ٹھاہ شُکریہ یِتھ پٲٹھۍ تِمو کتھ کٔر تہٕ یِتھ پٲٹھۍ تِمو پنُن قۭمتی ٹایم دیُت, بِزی شیڈوٗل اوس تِہُنٛد تہِ. ناظریٖن محترم, تۄہہِ منٛز اگر کٲنٛسہِ پراسٹیٹ آسہِ, موقعہٕ چھُ کہِ وقتس پٮ۪ٹھ کرو علاج, تِکیازِ صحتہٕ کھۄتہٕ بٔڑ دولت چھنہٕ کٕہٕنۍ تہِ چیٖز. بیٚیِس أکِس سیگمنٹس تام دِیِو پننِس دوستس اجازت, مگر حسبِ معموٗل دُعاہن منٛز تھٲیزیو یاد, آز تھٲیزیو مےٚ سۭتۍ ہوم پالی کلنک اینڈ ڈائگناسٹک سینٹرٕچ ٹیٖم سۭتۍ ڈاکٹر احمد افرا قاضی صٲب تہِ. اجازت دِیِو. السلام علیکم.